بسم اللہ الرحمن الرحیم۔ گلیں چاروکاں، السلام علیکم۔ ما شمارا وتی پروگرام ءِ تہا گوں سعید سربازی ہمراہی ءَ وش اتک کناں۔ گلیں چاروکاں، پاکستان تحریک انصاف ءِ مرکز حکومت ءِ تہا اور پاکستان پیپلز پارٹی ءِ سندھ حکومت ءِ تہا مارا یک تنازعہ گندگ ءَ کائیگ ایں۔ انچو کہ شما زانے کہ یک جے I T دیما اتکا پیپلز پارٹی ءِ خلاف ءَ، اور ایشی ءِ رد عمل ءَ پاکستان پیپلز پارٹی ءِ سروک آصف علی زرداری ءَ، یا ما بگوشیں پاکستان پیپلز پارٹی ءِ جو موقف دیما اتکا، ہمیش ایں کہ آ جو وفاق ءَ یا مرکز ءَ جو حکومت استیں، آئی ءَ ڈسلاج کنتیں۔ اور اے ہما پیم ممکن بیت کاں کہ وفاق ءِ تہا یا مرکز ءِ تہا دو جو پارٹیز استاں، آ پاکستان پیپلز پارٹی ءِ ہمراہی ءَ ہمراہداری بکناں۔ یکے تو بلوچستان نیشنل پارٹی استیں اور دومی استیں ایم کیو ایم۔ اے درائیں معاملاتانی تہا مارا جو یک اہم پیش رفت گندگ ءَ اتکا کہ گوستیں روچانا اختر مینگل صاحب ءِ جو استیں ملاقات آصف علی زرداری ءِ گوما بوتا، تو سما انچو مارا گندگ ءَ کائیگ ایں کہ بوت کاں کہ بی این پی مینگل، سردار اختر مینگل پاکستان پیپلز پارٹی ءِ ہمراہداری بکنتیں اور بوت کاں کہ جو مرکز ءِ تہا پاکستان تحریک انصاف حکومت استیں، آ جو استیں برطرف کنگ بہ بیتیں۔ اے جو استیں بہرحال دراں جو استیں دیما گپ اتکگاں، ما وتی پروگرام ءِ تہا ایشی بابت ءَ جو استیں سیاستدانانی گوما ما گپ ہم کنیں، بی این پی مینگل ءِ، پاکستان پیپلز پارٹی ءِ۔ رویں سعید سربازی صاحب ءِ نیمگا۔ سعید سربازی صاحب، اے جو استیں جو گپ دیما اتکا، بالخصوص جو ما بگوشیں کہ آصف علی زرداری ءِ یا پاکستان پیپلز پارٹی یک دھمکی اتکا وفاقی حکومت ءِ خلاف ءَ۔ ایشی ءِ تہا جو استیں اختر مینگل ءِ جماعت یا اختر مینگل صاحب ءِ جو استیں یک سک باز اہمیت داریتیں۔ پاکستان پیپلز پارٹی ہرچ قدم ءَ جو استیں چست بکنتیں۔ اور پھر اسپیشلی ما اے بھی ہم چارگ ءَ ایں کہ پاکستان پیپلز پارٹی سرا یک مزن دباؤ ہم استیں کہ ما جے I T report چارتگ ءَ، بازیں جو استیں الزامات استاں بدعنوانی حوالے چہ۔ شما اے دراں معاملاتاں چون پیم چارے؟ جی اقبال، چو کہ شما وتی گپ ءِ توکا گو کہ پاکستان پیپلز پارٹی وقت ءِ توکا ڈیفنسو ہے، آئی مختلف وجوہات ہیں۔ بچار پیسرا جو استے، ہمیشہ جو استے ما گندے کہ پاکستان پیپلز پارٹی اور مسلم لیگ جب قریب روگا باں تو ایک سیاسی طور پر یک اچھے ایشو دیما کئے کہ پی ٹی I ءِ گورنمنٹ جو استے پریشرائز کنگ ءِ واسطہ پاکستان پیپلز پارٹی ءَ چیزے اقدام زیرگ کپی، زیریت۔ اچو کہ ما دیت کہ جے I T بنیت، جے I T ءَ چہ رند جو استے یک رپورٹ مراد علی شاہ ءِ حوالے ءَ چہ آت کہ اومنی گروپ ءِ حوالے ءَ چہ کہ مراد علی شاہ ءَ باقاعدہ آ جو استے سائن کتا اور آ سبسڈی دیگ بیتا اومنی گروپ ءَ ٹھٹہ شوگر مل ءَ۔ تو شانا چہ جو استے پی ٹی I ءَ وتی جو استے اٹیکس جو استے پاکستان پیپلز پارٹی اور آئینی یکے ڈیمانڈ تھا کہ سی ایم جو استے ریزائن بکا۔ ہمیں دوران جب پی ٹی I اور خاص کر میڈیا یک حلقہ ءَ، خاص کر جو استے پاکستان پیپلز پارٹی ءِ خلاف جو استے یا اینکرز استاں، یا جرنلسٹ استاں، آنا یک جو استے میڈیا کمپین باقاعدہ بیراج چلو بیت کہ اٹیک جب شروع بی تو پاکستان پیپلز پارٹی چونکہ ایک پولیٹیکل پارٹی ہے، سیاسی پارٹی ہے، زرداری جو ماہر ہے، شاطر ہے، تو آئی یک پتہ لیب کو کہ بلاول بھٹو زرداری ءَ وتی پریس کانفرنس ءِ توکا یک ہنٹسے دات کہ ما جب بھی بچائے آصف علی زرداری مارا حکم بکا تو ما فیڈرل گورنمنٹ ءَ بھی جو استے ڈسلاج کت کنے نو کانفیڈنس ءِ ترا آئینی طریقہ کار ءِ تحت۔ آئی بنیادی وجہ ادا آئینا اختر مینگل ءِ گوں یک ملاقاتے بیتگا اور گوشگ ہمیں بیتا کہ اختر مینگل ءَ باقاعدہ آفر کنگ بیتا کہ تو جو استے پرائم منسٹر ءِ امیدوار ئے، خورشید شاہ اسپیکر ئے، اور آئی توکا ما ہمچو اپوزیشن پارٹیاں ہستاں، آیانا آن بورڈ زیرے، نون لیگ بھی ہستے۔ لیکن آئی چہ رند نون لیگ ءَ تو کلیریفائی کو۔ چیز ببخش، بی کو ما دا ہمداری کنگ ءَ، انور ساجدی صاحب، ایڈیٹر روزنامہ انتخاب اخبار۔ ساجدی صاحب، تئی منت اگر مئی پروگرام ءِ تہا ہمراہداری کنگ ءَ۔ ساجدی صاحب، ما ترا جست کنگ لوٹاں کہ مارا اے جو یک تنازعہ گندگا کائیگ ءَ پاکستان پیپلز پارٹی اور پاکستان تحریک انصاف ءِ، اور جو پاکستان پیپلز پارٹی نیمگا چہ ما چارتگیں کہ یک دھمکی دیما اتکا کہ آ مرکز ءَ جو استیں پاکستان تحریک انصاف ءِ جو حکومت استیں آئی ءَ ڈسلاج کنتیں، اور ایشی تہا جو استیں مارا اے بھی ہم گندگا کائیگ ءَ اختر مینگل ءِ جو استیں ملاقات زرداری صاحب ءِ گوما جو استیں بیگ ءَ۔ شما اے درائیں معاملاتانی تہا شما چے سرپد بئے کہ بی این پی مینگل جو استیں اے موجودہ صورتحال ءِ تہا پاکستان پیپلز پارٹی ءِ جو استیں ہمراہداری کنتیں یا انا؟ بچار، یہ یک سیاسی لیبے اور ہما وقتا کہ سندھ حکومت ءِ سرا دست نہ تحریک انصاف ءَ، تو ظاہر ہے کہ پیپلز پارٹی ءِ بازیں سر و سوج کو، تو آئی یک انچیں شوشے یلہ دا ہمے۔ اور بلے انچو کہ اختر نوں مینگل صاحب ہما مین اسٹریم ءَ شتا پالیٹکس ءَ، تو پیشا آئی صدر بوگا ہم ہبر بوتا ایک وقتے، اگر شمارا یاد بہ بیت۔ جی۔ جی۔ نوں چونکہ آ پارلیمنٹ ءَ ایں اور زرداری صاحب ہمے سوچتا کہ آ انچیں شخصیتے کہ آئی سرا اتفاق بوت کن۔ بالکل۔ انچو کہ نون لیگ بھی آئی سرا اتفاق کرت کن اور دگہ کسانیں پارٹی بھی اتفاق کرت کن۔ تو آئی یک فلرے یلہ دا ہمے، شاید اختر صحیح ہم مہ بی۔ صحیح۔ اور کستے مطلب فی الحال تو آ قصہ نوں کون بوتا اور دیما کہ نوکیں چست و ایر کہ شروع بن سیاست ءِ اور ایک یک نوں فیز ختم بوتا نا، ادا نوں سندھ ءِ، اب پدا شروع بی۔ اچھا۔ چیزے وقتا کہ رند پدا شروع بی، تو ظاہر ہے کہ استیں آ اگر دوئیں پارٹی یک جاگہ بہ باں اور اختر جان پہ مردمے کینڈیڈیٹ بہ بی، تو آ کستے یعنی نو کانفیڈنس آرت کناں۔ جی۔ جی ہاں۔ اچھا، ساجی صاحب، اچو کہ شمئی اخبار ءِ توکا یک باز مزنیں خبرے چھاپ بیتگا، بالکل اعداد و شمار ءِ مطابق اور باقاعدہ فگر بھی داتگا۔ ایشی ءِ جو استے بی این پی مینگل ءِ طرفا چہ کوئی تردید بھی نیاتکا بیتا۔ تو ایشی توکا جی ہاں، تردید نیاتکا۔ ایشی تردید بھی نیاتکا۔ شما چے سمجھے کہ اے وقت اختر ءِ جو اہمیت ہے، آ پی ٹی I ءِ واسطہ بھی اور اپوزیشن ءِ واسطہ جی ہاں، جی ہاں۔ آ باز مزنیں اہمیت ایر کاں۔ شما چے سمجھے کہ اے ٹائم ءِ توکا اگر اختر ءَ وتی کارڈ شر پلے کتاں تو بلوچستان ءَ چے فائدہ ملت کاں؟ بچار بلوچستان ءَ ہما کہ وتی آئی ڈیمانڈ ایر کتگاں۔ جی۔ اور اولی کستے آئی مسئلہ ہما مسنگ پرسنانی ایں نا۔ جی، آؤ۔ اچھا، پیشا آواں کدی گوش نہ داشتا، اے مسئلہ سرا ہچ وڑیں ہبر حال نہ کرتا۔ صحیح ہے۔ بلے نوں مجبور آ گوش دارگ آیا۔ ٹھیک ہے نا؟ صحیح ہے۔ اور منی خیال ءَ چیزے نہ چیزے اے مسئلہ ہستے تو باز مزنیں مسئلہ ہے۔ صحیح ہے۔ آ گوشے مئے 10,000 مردم گاریں اور گورنمنٹ گوشی بھی اے دو 400 ہم۔ ہاں۔ جی۔ بہرحال چیزے نہ چیزے اگر 200 بیت، 100 بیت، 400 بیت، اے مزنیں ہبرے نہ پدا۔ صحیح ہے، برے۔ یکے تو اے بوت کن۔ صحیح ہے۔ اچھا، دومی کہ استیں آئی کہ مطالبات ہستاں، بلوچستان ءِ حق، حقوق، وسائل وغیرہ۔ جی۔ تو اے نوں اولی ٹائم ہے کہ نوں گورنمنٹ مجبور ہے، چیا کہ آئی اکثریت نہیں، شما زانے نا۔ جی، بالکل۔ شش سیٹ سرا آئی اکثریت ہے۔ تو اگر انچو یک اختر در بیت یا ایم کیو ایم در بیت یا دگہ پارٹی در بیت تو آ کپی گڑا۔ صحیح ہے۔ جی۔ تو لہذا کستے آئی کمزوری، ہمیں کمزوری ہے۔ اور آ کوشش کن کہ اے دور مہ آیاں اور چیزے نہ چیزے اختری ضرور ہبراں گوش داری آ۔ اچھا، ساجی صاحب، یک مزنیں جو استے پاکستان پیپلز پارٹی ءِ جو اسپوکس پین ہے مصطفیٰ کھوکھر، آئی ءَ باقاعدہ یک اے چیزے تسلیم کتا کہ نواب ثناء اللہ زہری ءِ جو حکومت ہستے، آئی ءِ توکا ما غلطی کتا کہ پاکستان پیپلز پارٹی ءِ دست تور ڈسلوج کنگا۔ تو نہ پاکستان پیپلز پارٹی ءِ اودا اکثریت استتا، نہ اودا پاکستان پیپلز پارٹی، تو پاکستان پیپلز پارٹی ءَ چون ڈسلوج کتا شی؟ منی خیال ءَ اے پیپلز پارٹی ءِ زرداری دور ءِ اولی مزنیں غلطی جانی۔ اچھا۔ چیا کہ پیپلز پارٹی اودا یک ممبرے ہم نیست ات، خامخا درمیان ءَ ات، اور ہما آئی سیمی ہما فیکٹر کہ ہستیں آئی وش کنگ ءِ خاطرا۔ اچھا۔ کہ دیما بلکہ مطلب مئے واسطہ کمو آسانی بہ بی، تو آئی کستے اے بھی کو، اور پدا چیئرمین سینیٹ الیکشن ءَ وتی مردم ءِ بجایا جی۔ یک نان پولیٹیکل انٹیٹی ءَ کستے ہمیں صادق سنجرانی صاحب، رضا آئی ایشا جی۔ سینیٹر، چیئرمین سینیٹ ہم جوڑ کرائیں۔ اور رضا ربانی جاگیا، بالکل۔ ہاں، تو مطلب اے دو مزنیں ایشی مسٹیک ہاں، ٹھیک ہے نا؟ ہاں۔ اور مس کیلکولیشن اچائی بوتا، آئی سمجھا نہ آتا۔ اچھا۔ تو لہذا نوں آئی استے، اے ہم صحیح ہبرے کہ آئی ہمیں منتا۔ اور باید ہے ہر پارٹی کہ غلطی پکا معافی بلوٹی عوام چے۔ بالکل۔ ٹھیک ہے نا؟ تو ساجی صاحب، عوام، جی، جی۔ اے گڑا شما چے سمجھے کہ ہارس ٹریڈنگ کرینتا، مطلب پاکستان پیپلز پارٹی اودا؟ بھائی، الزام تو ہستے۔ ہاں۔ ٹھیک ہے نا؟ جی۔ بلے آ سینیٹ الیکشن وقت آئی سرا الزام ہے کہ آئی ہارس ٹریڈنگ کرینتا۔ ہاں، ہما ٹائم۔ جی ہاں۔ اچھا، ساجی صاحب، شمئی خیال ءَ کہ اختر مینگل صاحب ءِ جو جماعت ہستیں یا اختر مینگل صاحب ءِ جو ما چاریں کہ آئی ءَ جو سے شش نقاط ایر کنگ بوتا، شمئی خیال ءَ کہ اگاں اختر مینگل صاحب ءَ چوشے کوئی موقع برسی کہ ملک ءِ جو استیں وزیر اعظم جو استیں جوڑ کنگ بہ بیتیں، شمئی خیال ءَ جو استیں چوشے اقدام جو استیں بلوچستان ءِ حق ءِ تہا بہتر بیتیں یا انا؟ نہ، بلوچ سب چے نا، پما کہ پالیسی ساز ادارہ، اگر تو یک وزیر اعظم بیارے، آ پالیسی ساز ادارہ دگر۔ آ تو وتی مطابق پالیسی جوڑ کنت، انچو شمارا یات بی کہ میر ظفر اللہ جمالی ہم وزیر اعظم بوتا یک سال واسطہ۔ جی۔ تو بلوچستان تا ہچ وڑے کستے، یعنی تبدیلی نہ تا، کوئی شری نہ تا، کوئی پازیٹیو چیز نہ تا، کوئی ڈیولپمنٹ ہچ وڑے نہ تا۔ اچھا، اختر اور جمالی تا یک فرق ہستے۔ جی۔ کہ یہ مطلب کستے اختر کستے آ یک تچکیں کستے پولیٹیکل لیڈر ہے۔ اور ہستے آ اگر چیزے کہ بلوٹی، گڑا آئی سرا اوشتات کاں۔ انچو کہ نوں آئی ریٹن ایگریمنٹ ہے گو ہمیں فیڈرل گورنمنٹ آ یا تحریک انصاف آ گو۔ ٹھیک ہے نا؟ آ چاری چیزیں وقتا اگر آ منظور نہ بوتا آئی لوٹ، تو آ درت کاں، آئی واسطہ کوئی مسئلہ ہے نہیں منی خیالا۔ ہے نا؟ جی۔ اچھا ساجدی صاحب، دومی اگر بلوچستان، یہ جو تمام تر واقعات ہے، اگر بلوچستان حکومت بھی اختر ہے، ظاہر ہے، شہر بیت کنا، اودا تو چے گندے کہ یک چینج ہے آتکا، چو گپ باز بھی اگے، مرچی بھی یک سینیٹری ہے جو استے زی، جو استے جام کمال ہے بیان داتا کہ آ جو استے پارٹی عہدے چے دستبردار بہ بی۔ اچھے چیزے ہستے بلوچستان عوامی پارٹی ہے وتی توکا؟ نہ، اودا تو باز آئی تا اختلاف ہستے۔ اچھا۔ اور باز آ درستاں چے صوبہ تا کمزور ترے حکومت ہمائی۔ جام کمال ہے۔ ہاں، اگر کسے برزا چے بگشی، ہاں۔ تو یہ میرے خیال ہے یک ساعت آ دور بوتکاں، زیادہ دیر نہ جان۔ پر اختر آئی تا یک وزن رول ادا کرتکا۔ ہے نا؟ صحیح۔ ہاں، چیا کہ جمعیت گو بھائی اتحادی، باقی پارٹی بھی آتا کنا۔ اور وت باپ پہ سمپل میجارٹی ہے، آئی تا وت اختلاف ہم ہستے نا۔ لیکن ساجدی صاحب، ما دیتا کہ اکثر و بیشتر بازیں اچھے معاملات بیتگاں، بلکہ ما وت آ چشمدید گواہاں کہ آصف علی زرداری اور اختر مینگل درمیان یک باز مزنیں گیپ بیتا کہ آصف زرداری ہمیشہ جو استے اوائڈ کتگی کہ اختر مینگل ءِ ڈولیں مردم ءِ گونا ملاقات بکاں یا ای گونا میٹنگ بکاں، تو اے وقتا شانی قربت ءِ وجوہات چیاں؟ قربت پچے نا، ہر مردم وتی سیاسی آپشن ایر کن نا۔ اچھا۔ اچھا، نو اختر ای اگر ریٹن ایگریمنٹ ہیں، اگر آ باندا سرجم مبی یا فیڈرل گورنمنٹ آرا ریجیکٹ کاں یا آئی سرا عمل مکاں، گڑا اختر ای کرا چے آپشن ہیں؟ تو آ یک کردارے ادا کرت کن تبدیلی ہے۔ تو آ نون لیگ اور زرداری یک جاگہ با اور اختر کستے آوانی واسطہ مطلب قابل قبول بوت کن۔ تو آ وتی آپشن ایر کن پولیٹیکل دیم ہے۔ بالکل۔ اور زرداری ہم گوازی کرگا ہے نا سیاسی۔ انور ساجدی صاحب، تئی سک باز منت واریں، مئی ممرداری کنگے، گلے چاروکاں ادا وہدے بوتا یک گونڈے اوشتے، اوشتے پد شمئی دیما ما ساڑی بیں۔